Don't forget to subscribe May Balochi YouTube channel for more updates. Like, comments and share our videos. مہروان، مہروان گوں تو دزبندی انت، تو وتی مہر و وپا و محبتاں۔ مہروان گوں تو دزبندی انت، تو وتی مہر و وپا و محبتاں گوں وت بکاں شرتر انت۔ من وتا گار کتگ جند ءِ شوہازگا۔ چو مہ بیت تو ہم گار بہ بئے پہ وتا۔ دل ابیتک انت ہر کجا من بہ باں۔ دل ابیتک انت ہر کجا من بہ باں، و ہچ نہ پش کپتگ نوں پہ منا بس تہنائی انت مہروان۔ ابیتک انت بے وپا تئی یات ہم، درد و گم، گم و سکی، سکی و رنج، رنج و بیزاری دیان انت منا۔ دوشی وابا تو اناگتی اتکئے منی، دیست منا تو گریت و امباز کت۔ چم تئی ارس اتاں، چم تئی ارس اتاں، دیم گلابیں تئی گیمرتگ ات۔ دل نہ بوتئے منا پہ زہریا، دل نہ بوتئے منا پہ زہریا، چارگ نہ باں تئی چم ارس بہ باں گوں منا۔ دل منی ترکیت ترا چش بہ گنداں کدی، پہ ترا دعا یکینا کناں۔ گل بہ بئے تو مدام، سلامت بہ بات ئے دائما۔ عمر تئی دریائے بہ بات، وشیانی نود ساچان بہ باتاں تئی سرا۔ آکری گپ تئی بوتگ ہمے، آکری گپ تئی بوتگ ہمے، تو چشے یل نہ کرتگ من ترا، تو اگاں یل نہ کرتگ منا، پرچہ تئی نوں حالے نئیت۔ تو اگاں یل نہ کرتگ منا، پرچا تئی نوں حالے نئیت؟ او نا تو حالے ءَ سہی ئے منی، بس ہمیشاں دلگراناں من گوں وتا۔ نوں نہ بنداں پہر من کسی سرا، گوں ترا بس دزبندی انت۔ گوں ترا بس دزبندی انت، یا تو واتر بکن بیا پہ منا، یا تو اجازت کن اسد ءَ وتی۔ نوں نبی بازیں انتظار، ہر کسا چہ بے امیتاں من، یکیں تو پش کپتگ ئے۔ ہر کسا چہ بے امیتاں من، یکیں تو پش کپتگ ئے۔ زوت تو پسو بکن، زوت تو پسو بکن، من ودارا تئی انگتا کت کناں۔ چار و پنچ روچ انگت داتگ ترا، دیر تو کت اگاں ہچ نگریوئے پدا۔ چار و پنچ روچ انگت داتگ ترا، دیر کت تو اگاں ہچ نگریوئے پدا۔ چماں ارسیگ مکن، چماں ارسیگ مکن، لنٹ ہناریں تئی ہشک مباں۔ بس ہمینچک لوٹاں پدا، تو نیتکئے من تہنا رواں، تو نیتکئے من تہنا رواں۔ اسد ارمان۔